السلام عليكم ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله الذي أنشأ وبر وخلق الماء والثرى وأبدع كل شيء وذرى، خلق آدم من تراب فجعله بشرا، وبعث نوحا فصنع الفلك بأمر الله وجرا، وأتى موسى 9 آيات فما ادكر فرعون وما ارعوى، ونجى الخليل إبراهيم من النار فاعتبروا بما جرى. أحمد الله على نعمه التي لا تزال تترى، وأصلي وأسلم على حبيبنا ونبينا وقدوتنا محمد صلى الله عليه وعلى آله وأصحابه أجمعين، منهم أبي بكر الصديق صاحبه في الغار بلا مرى، وعمر الفاروق، وعثمان ذي النورين، وعلي الرضي، وعن 6 الباقين المبشرة بالجنة، وعن جميع الصحابة والتابعين وتابع التابعين إلى يوم الدين. أما بعد، إخواني في الله، بعد يوحمدية من يزمه سبحانه وتعالى نوتاها زي رحمة زمن يزمونغو زندلية إكايري وهزيون بي متومة محمد صلى الله عليه وعلى آله وأصحابه أجمعين. غرجورن غداكي كانشاشي وسيكوا ليو يبيدي راندي سي 21:30 أو 22:00 جست إليرزي منوي أو رزي أفا يمينوي شاتيجا نغسينا 23 موينديسي يهو فرانسا هونو نيليو نغسينا 1 دو ماتين موينديس يابونغا مينا دكيكا نشاشي أو سيكوا ليو أو كو سيكوا جانا سونسي بيا أو أوينجي راكابانو كوا جهون روكو أو كا ريكا و هاديسي أتمباكا 3 دو ماتين نا 2 دو ماتين ya wongo juo ukawandua rengi wakati mwenji jana, jana ula usiku speciali, ila nrongo speciali, sikardo wa sulo wakati ula sha ila nrongo yaka speciali, ya usiku speciali. Aizo, ilini jongjio harmaze khabarza hatu ikawu haina mronge bidiyo, ekaya isi la muwako ili, ramwaname ramwanamshe, ya buwema shishiyo, ya rengeze nrongo zinu, ya juwe izo ya jufanya maudu, ekawa isi la muwako ili, ikawe mwanada muislamu zako elihu amini Mungu, engo joka ufanyaje ulawana nemndu mtukufu hoi, ikawo duor joka umwishia ze khabarizo usiku wa leuno. Abasayinu, watukufu wa islamu, haina mndu nabezea resalamu, yabezea jibu ya salamu, ili ninjie direkti na ndise ze khabari. Garjuhan disa wakati unu na urita na utahasamaha wanrikau kwa jahunda ruku jana kwa jasiuha bata mimi hoti miziba la ntoka hendo harmu ya subuhi tiruha warma subuhi njasiuha tila harmu haziza hangu hata tika na randevu ya hangu za hazile obo mtana njashinda na henda hasibabu ya heze ruku zinishindi au kasi wanadamu mwanadamu wakati si wanru wanemevu mnyezi mwamba وخلق الانسان ضعيفا منادم يمرو فبل يمرو ملمفو زروكوزي نشيندي بمتانا نجاشيندا نهندا وهرمازي هزيزا هانغو زا بيرسونيلي يونغا يونساو اوتوكوفو ومنيزي مونغو سبحانه وتعالى راهر جاتو وفاتيها حين مرنا بزيا رسالامو يا بزيا جيبو زي سلام يا بزي يا كاربي سيلتشنغو يا وامبي اني احبكم في الله
Je vous aime grâce à Allah subhanahu wa ta'ala. Watukufu rahani jatuwe fatiha mengoni mweze ni'ma mnyezi mngu yanika mwanadamu uruku. Mruyasi uhe iyo mengoni mweze ni'ma mku mnyezi mngu yanika mwanadamu. Ili mwanadamu wakati ya lale ya siuhe ya repose. Haukaye mrutu siuha ye mzima basi ye hambo Allahu subhanahu wa ta'ala. Hautahani towe fatiha nga mjaitowa he ayatul kursi. Haina mru ya woyati ye niya ya hage ya jikusudi ya zakheri ya kusudi. Haina mru wa kheri na ye. Ili njo unjie ukharimwaza khabarza hatu ikawo kazina urenga wakati mwinji. Hauka lewe inu temu speciali e ya lewe inu temu speciali ya dakika anjashi. Ye fatiha nga ritowa uhe ayatul kursi. Mnyezi mgari ni kazi baraka za he ayatul kursi. Ne fatiha ya he ayatul kursi. Mnyezi mgari jeli ye fatiha inu ya he ayatul kursi. Ika mifungu ya kheri nasi. Ikaye baraka nasi, ikaye mifungu mema nasi, ikaye mariziki menji ya kheri nasi, ikaye unono, ikaye bahati njema, ikaye maghfira, ikaye rehma, rasira. Haina utivanu ujotamaniwa eduainu ya he fatiha ya he ayatu al-kursi. A'udhu billahi minashitana rajim, bismillahir rahmanir rahim. Ya Allah ngartuwa wifatiha ya he ayatu al-kursi. Mtume wa haho, mtume Musa alayhi salamu, hahuzisa ya Allahu ya ukana, hal tanamu ya Rabbal alamina, ewe ulala, usiuha, usinzia, ewe mnyezi mungu, ya Allahu hambia, mtume wa haho, Musa ya ukana, wakati na jola lati siuha, ya bo zembi ngu sojuhu wa zamiye ya arudhi, haukana zembi ngu neze arudhi ngizu ho mihono ni hangu mimi, Allahu subhanahu wa ta'ala, Kwambia ya mtume wa haho, Musa ya zingare. Ya zingare, yani falasika ilia wone. Example, hazingara mdumu wa maji au falasika urambe mdumu. Ya Allahu ya mdumu wa haho, mtume Musa hazingara ivera ya humdumu uo. Hahininuo wa maji, hasiuha umdumu umshindi upasuha. Humambia ukaya Musa yonde namna e dunia ya jojiri wakati mwezi mungu ya josiuha ye dunia itojoriki au kana zembi nguneze ardungi zomihononi ha Allahum. Mwezi mungu urambia uharme Qur'ani inna Allah yumsiku samawati wal arda antazula wala inzalata in amsakahuma min ahadim min baade. Hurambi ya ukana zembingu ne arudungizo mihononi hao. Wakati wajozi chili liya uzipuli liye kabata bishinda zizingare zijotambalia. Ya Allahu wende mzima ikawo wekusiuha, wekusinzia, sisi radunga hao siusiuha, siushindwa ne zeruku. Kamruka jasuhi masihu yego mtana mruka tushinda zeruku zishindi mru. Shamyezi mungu wende mzima waweche ikawo wekusiuha. Wende mzima ikawo hujitosho kutina bezue ya mru. Wende wajitosha waweche, wajihimisa wajitosha. Sisi warumwa hahu karjajitosha. Sisi warumwa hahu karitu harima uwanru watakabari. Wawona ukana wajitosho kwa tina bezue na nrungo. Sisi karjajitosha nga tina bezue ya nrungo zi. Inji ne mwenye urinikazo ndawe ya Allahum. Naratoe fatiha inu ya he ayatul kursiyu ya Allahum. Urinike za khair na baraka. Allahu la ilaha illa huwa alhayyul qayyum. Mnyezi mungu wende mzima ikawo hujimisa waweche. Wende uluhai wajitosha. La taakuthuhu sinatun wala naum. Mnyezi mungu ikawo weku zingarwani ruku. Weku zingarwani usingizi. Wala weku siuha. لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض يزم قوان دولونا يزليهم بينقوني نزليه هرم ويأرض لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه Endo biye mru ya josubuti ya rongo wehuso ni mwaho nchwa kiyama ya tenterfasyo ya mbandongo itoka weyonti. Watina ukahani kiwa ye idhini ya haho ya mru wakati kabati ujosubuti ya rongo wehusiku wa kiyama. Wala ya lizentui, wala ya subuti ya mbiongo mbondongo. Watina ukahu mninka idhini ya Rabbal Alamina. Ni mru uchuhu mninka idhini uwo uwende mtume wa haho Muhammadin sallallahu alayhi wa sallam. La takudhu husinatu wala naumun lahu maa fi samawatu wa maa fi al-ardi.
من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ميزمغو وندوجو إزيله سنيماتو وندوجو إزيله دينغونيماتو وندوجو إزافيرا وندوجو إزيليو وندوجو إزيجاو وندوجو إزيله سنيماتو سنسيبيا هينام ربانونغو مجو إزيله دينغونيماه إزيله سنيماه سينكارتو جوان بانونغو كارتو جو إزجوكو جيري ماودو نومزو جاو نومهاو جاو Nezikabati mrubano ujumba rongo Izo emjuzi wahazo ndawe waweche Wende ujuo yezi jao nezavira Neziloho suni mwatu no bingo ni mwatu Ya'lamu mabaina aidihim wa ma khalfahum Wala yuhituna bishayim mina ilme Kabati mru ya joshinda ya diriki ya juwe ilmu ya haho Hakika wende mjuzi mjuzi mwenza ilmu Kabati mru shiumbe radaika rajini ramanadamu Ya joshinda ya diriki ya juwe ilmu ya haho Haina ilmu ikawo mnyezi mguhuri nikasi wanadamu Haina mwanadamu wa mnika ujuzi remitu mereze nabiru Wandu kawaidaro maprezida rema ministre mafukara rema maskini Rowe silamu rema kafiri ya duni ya inuopia haina mru ya ilmu ya loniyo ni akli ya loniyo na ujuzi ya lonuo iyomba vititi hata keja wasuili 1% miezi mungu hurambio harumu ya Qur'ani wama utitum mina la ilmi illa kalila kujarini ka ilmu inji shahuri ni kambabititi sizi umbeza hao haukaye mjuzi ndawe wende mwenza ya ilmu wende mjuzi alim يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء itotsinda ila ilmu ikawuri some sasi wanadamu yonde mbavir johi jua shai ilmu yokartu jua sizi umbe za hao wende mjuzi mwenza ilmu yembabititi warinika da yurumi ya usonsipi ya hunu duniani ila bima shaa wasia kursiyuhu samawati ardi وسع كرسيه السماوات والأرض شهير شهاه ikawondo wakaza yemindu ya hahu ikawo kaitina mfano wala ketufana na mru wala na mbahindu au kawe kufana na hindu au kana mnyezi mngu laisa kamithlihi shayun wa huwa samiu albasir shehiri shahaho isho ikawondo wakaza yemindu ya hahu hiri shafaume ouhu wa hashu ou raji wa hashu ou bole wa hashu hamane zembingu zon ya wasa kursiyuhu samawati wal ardi shahiri shuuhu waha shundize mbingu neze ardi mnyezi mgungawe uharimwa ya tron ya haho nga uharimwa ya arsh ya haho hustawi arrahmanu ala arsh istawa hustawi harimwa ya arsh ya haho nga uharimwa ya arsh ya haho ukazemi ndi ya haho harimwa shahiri shahu faume shahaho ya Allahu hujuma zembingu za haho zumfukare ngabo bahari hujuma ye bahari hiyo de shahiri shahu faume wa haho hujuma ya bo ndi arshi ya haho wenga we hujuma ye arshi ya haho ya Allahu wasi'a kursiyuhu samawati wal ardi wasi'a kursiyuhu samawati wal ardi شهير شهاه يشنجيش سوان زمبينغو نزي أرضي يا الله هجوم زمبينغو مفكاري هجو يابو نغابو بحاري يا الله هجوم يبحاري نغابو هير شمواو الكرسي آية الكرسي شهير يشو هجوم شهير يشو نغابو يعرش يهاه Hujuma ya arshiyo nde dhati ya haho hustawi ugharima ya arshiyo haho. Hujuyiho ngowono haina mru na haina mbahindri loharme duniaim. Iziloho barini ngoziwono Allah. Iziloho harme ardi ngoziwono, zenyansu ngoziwono, iziloho ntini mwemawe ngoziwono. Harima ya dunia inu hole ardi inu hawingu wa handa uyo distansi ya mwendo wa mahama jana matanu 500 ulayabu 2e sieli 500 ulayabu henda mbingu ya sate na 500 haina mbingu henda mbingu maha diferansi ya mwendo wa mahama jana matanu 500 hata mraja wasuilo wingu wa fukare ya rohe yabu wasuilie bahari distansi ya 500 uje urohe mraja rohe yabu ya wasuilie hari ya shehiri shahaho muda mwinji mraja rohe yabu ya wasuilie shehiri shahi arshi ya yetronu ya arshi ya haho
والله نوينغا وجمعي عرشي غوونو حينما يريلو هرمي دنياين وهنسيني أرضي هو بحريني ومسيروني حينما بحانو غوبا وونو بالو كيتزا بالو ويو بيا غوونو زلو خمباني مزنفي ميزم غوه رمبيا وسع كرسيه السماوات والأرض وسع كرسيه السماوات والأرض وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما كزناه شندا هو بريليا ازيلو بخاري نزيلو خاري مزمبينغو نزي أرضي سوى رما وحاه وين دي من يوري حفاظي وين دي من يوري نيكا ونونو وين دي من يوري نيكا بحت جيما وين دي من يوري نيكا مرزيقي وين دي من يوري طليا زيتابو ولا يؤوده حفظهما Urambia ukana wala ya udu hurifuhuma, kazina uhushinda, kazina uhushinda, au kawende mtukufu. Uhifadhi haina bainrilubu hariyabu, harima zambingu, harima ardi, kazina uhushinda, au kawende mjuzi. كَذَنَوْ غُشِينَ يَا رَبَّ الْعَالَمِينَ وَلَا يَؤُودُهُ حِفْظُهُمَا وَلَا يَؤُودُهُ حِفْظُهُمَا كَذَنَوْ غُشِينَ وَهِفَاظِ زَمِينِهِ وَهِفَاظِ أَرْضِهِ وَهِفَاظِ حَيْنَ بِنْرِلُو يَا وَهِفَاظِ زُمْبِزَاهُ وَهُوَ الْعَلِيُّ الْعَظِيمُ نَمْيَزِمْ غُوَنْدَ مْتُكُفُ وَنْدَ جُو مْيَزِمْ غُوَنْدَ مْتُكُفُ وَنْدَ جُو غَرْهُومْبَا وَهِفَاتِ غَيَاهِ آيَةُ الْكُرْسِيِّ غَرْهُومْبَا وَهِفَاتِ غَيَاهِ آيَةُ الْكُرْسِيِّ غَرْهُومْبَا وَهِفَاتِ غَيَاهِ آيَةُ الْكُرْسِيِّ إِكَاوُ مْتُومِ حَرَام يَوْ كَانَ إِنُونْدِي آيَة نِتُكُفُ حَرْمِ الْقُرْآنِ كَامِلِ إِنُونْدِي نِتُكُفُ يَقُرْآنِ يُنْسِبِي نِتُكُفُ شَيْنُونْدِي آيَة يَنِتُكُفُ نِمَرُو 1 غَرْهُومْبَا وَهِفَاتِ آيَةُ الْكُرْسِيِّ سُنْسِبِي نْغُورِي وَنُو حَيْنَ مْرُوبَام نَحَيْنِ مَحَلَّ يَلِيُو نَحَيْنِ نْرُونْغُو يَنْزَاوُ نَحَيْنَ أُتْسِيبَان يا تمني ويدوا ينو محل ياليو أو كم توم صلى الله عليه وسلم حرمي وكان دعاء المؤمن لأخيه المؤمن على ظهر الغيب مستجاب دعاء يمر السلام يوم بلي يمانا يسلام وطيابه يدوا يوهي كبالي كتبالا كجومب دوا شرنغي هاوم بليوا هاوم بليوا دوا نمانانا وطيبالا نيزم قنقم نيكولا ولوهو لباهزي حجزاه رنغو هاوم بليوا دوا نمانانا يسلام ولوهو ل يا رب العالمين وجيلي فاتحة ينو يكمي فنغو يا خيري يا هي آيات الكرسي حينا من ربانو لبانو نوتيبانو يتمني ودوا ينو محل ياليو وجيلي يكنغي نحاجة ومنكزي حاجة وكاسون تيبيانغا سنحاجة حينا من دامنغينا بيزونا ويا رب العالمين يا الله كرجفر ذرودوا ولا كرجفر ذرودوا رئامين وكزا هي زيها دوا رئامين وكزا سيها زي سيها دوا يا الله واني ورنبي يهرمي القرآن وقال ربكم ادعوني يستجب لكم ورنبي يرهون بنقجو رجيبو إن الذين يستكبرون عن عبادتي سيدخلون جهنم داخرين وانركاو وذرا ودوا انقجو وتيهرمو من رو جهنم وذلليف أو كان وذروا دوا وجونك وجتوشوا يا الله سيسي كرجبروا ذروا دوا شري أميني دوا وانقسنا إيماننا انتقادي يوكا دوا إذا هي زيها دوا إذا سيها زيها دوا رأميني وكا دوا يوبديل زينجي رأميني وكا دوا يوجان زينجي رأميني وكا دوا يوتوان بزينجي رأميني وكا دوا يوجان زينجي زهيكم فيكون يا الله يا الله حين ولونا حاجة ومنك حجاهم قمونوا محلال يبعنون حين يتمني ويدوا ينوا محلال ينا حين ولو حرم ويدوا يا الله وانزيهون رهازي وانزيهون رمائشة وانزيهون رونونو وانزيهون رنسوناليتي وانزيهون رسجور وانزيهون رسبيسي وانزيهون رسيتياسيون وانزيهون رمابابي وانزيهون رمسفارة وانزو فيزا وانزو كودي وانزو ترمي وانزو مائشة ينمرو محلالي يوزي حجالو نيزو وانزيهون رباتي جيما وانزيهون رمرمي وانزيهون رمرمشي وانزيهون رمرمي السلام ومرمشي السلام وخير نبركة kunde bahati njema wanzu ya yabue hazi wanzu yabue biashara wanzu ya wahe nyumba wanzu ya hule gari wanzu alekeze maisha wanzu yani ulo harma tabu wanzu uzitowe malaho ya lona nyimani ya wanzu watini ya suluhu na bahati njema na mwishiliano malahoni ya ulo na wana wapotea wadunga bange na nrungombi ya wanzu walekeze wadunzenzia njema ya ulo na wana ulo muhara watijodunga tabiambi wahifadhi na grupumbi ya yafungwa ulo prizwa ulo na mananya umrunda ya wanzu
تو هو بريزو هاينا امريكا ونجينا حاجة جوتس هومنيك حاجاه جوهانزا يعني هاينا منغو جوز حاجة زاهي ولو والي وجوهانزا وانيك ونونو يا رب العالمين ولو والي وجوهانزا وانيك ونونو ولو نزي ديابيتي زي كانسيري زي افيسي ولو نزي كيستي زي فيبرومو زي هيتو زي مبادي زي مغنغونو زي مبادي زي مغوتي زي مبادي زي شيونو زي مبادي زي ماتينغا زي مبادي زمباني زي مبادي زي مزيتواني زي مبادي زي مسيبابو زي مبادي زي رنوها زي مبادي زي بوانديا هاينا مروادي كاوندو يا لونو هاينا كاليتي مبادي وهيتو انا نوادي وغوزي وشهيتو انا تابو وادي ومتاسيو ينجي تابيشا ومنادامو ولونا زانتاسيو زينجي ولونا زي مبادي زي روغو زي كوري نزي Nyezi mungu juu haina mriyabu, haina mru walialu nuu mtoleze mwale umniki unono na bahati njema ya Rabbal Alamin. Ya Allah mungu juu ze haja za hatu, risamihi ya madhambi ya hatu, hezi baraka za hii ayatul kursi, nefatiha ya hii ayatul kursi. Haina mru banungu juu madhambi ya hake, urisamihi ya madhambi ya hatu, rasiru wa rizaya. وبابات وزدعات ونعات ونرشات نحينا من رؤرانزو حسب بنداوي يا الله نحينا من رؤيا تمني ودوين ونم رلوبانو ورسامي ما ذنبي هات يونسي بيا رماهو رماتيتي رايو رابندا زرايو رابنو سندو ورمو هاهو سندو وينزا مذنبي ويندي مونغو وينزا رحمة ورسامي ما ذنبي ورينيك مسوما ورينيك عمر مينجي ورجايلي عمر مينجي هو ورينيك ونونو نبهات جيما نتوفيق ورينا جيما وربولي مرزك مينجي يا خير ورينيك انا توفيق يا ورينا جيما يا وسيدي يا مسكيني يا فقراء يا يتيما يا زيروي او وادي يا وسيدي يا مسيحيري مدرسه يا رب ارنيك توفيق يا ورينا جيما زنجما يزوري لي بدنيانا اخره يا الله جيلي مقبر يا هاتو وكد ومقبر يا هاتو وكترجو وصيلي وقبرين مقبري حتى يكو هرمز جرد زمبوني وتجيلي مقبري حتى يكو هرمز انقام زمروني جيلي يأو وفو حتى مقبرين ولي ولو هرم نعمة وانجزيز نعمة واتيو هرمز جرد زمبوني ولو هرم عذاب وسامه واتو هرمز عذاب واتيو هرمز جرد زمبوني ورجيلي يأو وكترجو وصيلي وصيلي مواهو وجيلي ورستيري ورتيم بيبوني واتنا حساب ولا عذاب ربيرو هرم سراتها موبيني كلمح البصر ورجيلي يركو هرم جون جيان بيبوني واتنا حساب ولا عذاب رنجيو غرم جنة الفردوس الأعلى ريكي واتزيما نمي تومي نزي نبي نوارزا يا نوانا نوان رواش ريكي واتزيما مجيراني نزي نبي نمي تومي وري رهوري نمرو جهنم وري رزقي رفاني حاجي رفاني عمر دنياني رسر وارزا يا روانا او حفا واتواهي وفاني ارزقي اوانا هاو نزي فامي زهاو مرزقي واني ووفاني لي رها وجافا يا رب العالمين وري نيك زنجيما زدون دنيانا اخيره يا الله يا الله يا الله وريتكو ز دنيانا اخيره حين من ربان يكاو وما حلال يهنجي حسودا او مساهير ومزيتوان يا توي حين داو لانجي حسودا ومساهير ومزيتوان يا توي حين منادام يانجي حسودا ومساهير ومزيتوان يا توي حين يانجي بلوكاج حين رونغانزو يفانيكا تسوكيري غتسونغو بلوكي حين لوانزا فانسيكا تسوكيري غتسونغو بلوكي نيزونغوتو ويز بلوكاج يزو وبهزا خيرنا بركه ومعيشه ميمه هذا زني كاوندو zambabanu na haina mrulubanu ya hamba nrugubanu ya umbiyadua reka hamba hihanywa reka hanzihari mwakomanteri reka haifumbuwa horohoni izopi ya ngozi wono izopi ya ngozi ishiyo ya roba la alamina zinu ikawundura hamba hatha dua ya dua inu taisiri l'umuri tafriji l'kurubati شفاء لكل مريض نحينا دويكاو نحينا حجرزا بريزوراتو زامبا شحينا مرونغيني زورو هنا جوان زوم نيكزي حاجة إيزو قضاء الحوائج تفريج الكروبات تيسير الأمور شفاء لكل مريض جلب الخير والستر والعافية والبركة والصحة والعافية هذا الدعاء ببركة آية الكرسي ببركة آية الكرسي الفاتحة آمين بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم ألف لام ذلك الكتاب لا ريب فيه
هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما ولا يؤوده حفظهما ولا يؤوده حفظهما وهو العلي العظيم سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم لله ما في السماوات وما في الأرض وإن تبدوا ما في أنفسكم أو تخفوه يحاسبكم به الله فيغفر لمن يشاء ويعذب من يشاء والله على كل شيء قدير آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت عليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين بسم الله الرحمن الرحيم وألق ما في يمينك تلقف ما صنعوا إنما صنعوا كيد ساحر ولا يفلح الساحر حيث أتى بسم الله الرحمن الرحيم أفحسبتم أنما خلقناكم عبثا وأنكم إلينا لا ترجعون فتعالى الله الملك الحق لا إله إلا هو رب العرش الكريم ومن يدع مع الله إلها آخر لا برهان له به فإنما حسابه عند ربه إنه لا يفلح الكافرون وقل رب اغفر وارحم وأنت خير الراحمين بسم الله الرحمن الرحيم وإن يكاد الذين كفروا ليزلقونك بأبصارهم لما سمعوا الذكر ويقولون إنه لمجنون وما هو إلا ذكر للعالمين بسم الله الرحمن الرحيم والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فأوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث بسم الله الرحمن الرحيم ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب بسم
الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق، ومن شر غاسق إذا وقب، ومن شر النفاثات في العقد، ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس، ملك الناس، إله الناس، من شر الوسواس الخناس، الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. الحمد لله، والصلاة والسلام على رسول الله محمد صلى الله عليه وسلم. اللهم اهدنا فيمن هديت، وعافنا فيمن عافيت، وتولنا فيمن توليت، وبارك لنا فيما أعطيت، وقنا شر ما قضيت، فإنك تقضي ولا يقضى عليك، وإنه لا يذل من واليت، ولا يعز من عاديت. تباركت ربنا وتعاليت، فلك الحمد على ما قضيت، ولك الشكر على ما أنعمت به وأوليت. إلهنا وخالقنا ورازقنا، إلهنا وخالقنا ورازقنا، إلهنا وخالقنا ورازقنا. وقفنا في بابك، جئناك واقفين في بابك تائبين. اللهم اغفر لنا ذنوبنا، قلها وجلها، صغيرها وكبيرها. اللهم اغفر لنا ما قدمنا وما أخرنا، وما أعلنا وما أسررنا، وما أسرفنا وما أنت أعلم به منا. اللهم نسألك يا حي يا قيوم يا صمد يا حنان يا منان، نسألك أن ترزقنا رزقا كثيرا طيبا مباركا فيه. نسألك الخير والبركة والرزق والصحة والعافية. اللهم اشفنا من كل مرض واشف مرضانا، اللهم اشفنا من كل مرض واشف مرضانا. اللهم رب الناس اذهب البأس، اشف أنت الشافي، لا شفاء إلا شفاءك، شفاء لا يغادر سقما. اللهم لا تذرنا فردا وأنت خير الوارثين. اللهم إنك عالم بجميع حوائجنا فاقضها، وعالم بجميع عيوبنا فاسترها، وعالم بجميع ديوننا فأدها، وعالم بجميع همومنا ففرجها. اللهم لا تجعل الدنيا أكبر همنا، ولا مبلغ علمنا، ولا منتهى آذاننا، ولا إلى النار مصيرنا. واجعل الجنة هي دارنا، واجعل الجنة هي دارنا، واجعل الجنة هي دارنا. اللهم اغفر لنا، واغفر لآبائنا، واغفر لأمهاتنا، واغفر لأزواجنا وزوجاتنا وبناتنا وأولادنا. اغفر لنا واغفر لهم جميع الذنوب والخطايا، واغفر لنا ولجميع إخواننا وأخواتنا، ولجميع المؤمنين والمؤمنات، والمسلمين والمسلمات،
واغفر لجميع موتانا واجعل في قبورهم الضياء والنور والفسحة والسرور والبهجة والحبور والمغفرة على أهل القبور. اللهم ربنا تقبل هذا الدعاء وارزقنا الحج والعمرة وارزقنا الخير والبركة. لا تدع لنا في هذا الدعاء ببركة آية الكرسي وببركة أسمائك الحسنى وصفاتك العلى. لا تدع لنا في هذا الدعاء ذنبا إلا غفرته ولا همّا إلا فرجته ولا عيبا إلا سترته ولا محتاجا إلا كفيته ولا طفلا إلا ربيته ولا مريضا إلا شفيته ولا دينا إلا قضيته ولا مبتلا إلا عافيته ولا مسافرا إلا بلغته وسلمته ولا حاجة من جميع حوائج الدنيا والآخرة إلا قضيتها ويسرتها. يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين. ألف بين قلوبنا وسهل لنا جميع أمورنا. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم. وصل وسلم وزد وبارك على حبيبنا ونبينا محمد وزده شرفا وكرما وتعظيما وبلغه المقام المحمود. واسقنا بيده الشريفة شربة لا نظمأ بعدها أبدا. وصلى الله وسلم وبارك على حبيبنا ونبينا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. سبحان ربك رب العزة عما يصفون. سبحان ربنا رب العزة عما يصفون. وسلام على المرسلين والحمد لله رب العالمين. الحمد لله رب